Juste que je suis très fier des joueurs et vraiment on dédie cette victoire à notre fabuleux public qui est venu aujourd'hui. On ne les a pas déçus. Il fallait cette qualification, on l'a obtenue avec l'art et la manière. Donc maintenant, vous savez, vous allez me trouver humble et modeste, mais il faut maintenant se pencher sur le match de Constantine. Il y a eu très belles choses, vraiment très belles choses. Les joueurs ont appliqué les consignes, les joueurs se sont donnés à fond, les joueurs ont mouillé le maillot, les joueurs ont prouvé que c'était des hommes sur le terrain et ils ont surtout prouvé qu'on était capable de produire du beau jeu, de marquer des buts. J'aimerais voir plus souvent ce genre de match de la part de mes joueurs. Donc voilà, je suis très fier d'eux. Un grand coup de chapeau à nos supporters et à tous ceux qui aiment le club. Les siens aussi. On en parlera en temps voulu. On avait à cœur de remporter ce match aujourd'hui. Il était hors de question pour moi en tout cas et pour mes joueurs de ne pas passer ce tour. On savait que la rencontre allait être un petit peu compliquée parce qu'ils ont quand même une très belle ligne d'attaque. Donc on n'était pas à l'abri d'un but. Oui, il fallait en marquer un, mais dans le même temps, il ne fallait pas en encaisser un. Donc c'était un petit peu problématique au début du match. Maintenant, comme je l'ai dit tout à l'heure, je suis très fier des joueurs. Le public est venu nombreux. C'est un public fabuleux avec lequel je passe des moments inoubliables. C'est vraiment le 13e homme. Donc un grand bravo à eux. Ils sont venus nous soutenir pendant 90 minutes. Ça fait vraiment chaud au cœur. Maintenant, une grande fierté pour les joueurs. Et j'espère qu'on va reproduire ce genre de prestations abouties, accomplies à tous les niveaux, plus souvent. Ça aurait dû nous perturber, mais si vous voulez, moi j'ai quand même une certaine force mentale et j'ai trop de respect pour ce club et aussi pour son patron Ali Haddad qui me fait confiance. Donc il faut être professionnel et des moments il faut se fermer les oreilles et rester concentré sur l'objectif. Et l'objectif aujourd'hui est atteint. Donc ouais, mais bon, je fais avec. Moi, je continue ma route. J'avance. Et la plus belle des réponses, on la donne où? On la donne sur le carré vert. Et on l'a donné aujourd'hui. Mais c'est même pas par rapport à ce match. Bien évidemment qu'on veut gagner toutes les rencontres. Quand on est dans un club comme l'USMA, on veut donner le meilleur de nous-mêmes, match après match. Donc, ça n'a rien à voir avec la prestation d'aujourd'hui. Maintenant, j'ai un très bon souvenir de Constantine. En Coupe d'Algérie, on a fait un très grand match contre eux. Si on arrive à reproduire un mixte entre le match de Coupe d'Algérie et le match d'aujourd'hui, ça devrait donner une belle rencontre. أظن الفريق اليوم إذا كان يخاف من ملعب 5 جويلية، من بعض الأحيان يقول لك الاتحاد العاصمة لا يتقن اللعب في ملعب 5 جويلية. نظن الاتحادية ردت لنا ان جران سيرفيس كي بروغراماتنا اليوم هنا. شفنا يعني الاداء، ولو ان الخصم يعني الانسان لازم دائما يضع ارجله في الماء. يعني الخصم لم يكن يعني قوي جدا. قلنا بان لديه دفاع متذبذب، وقلنا دائما انه المنظومه الهجوميه تاعو قويه ولم نخطئ. ربما ضيعوا بعض الفرص وكانوا يلعبوا كره نظيفه. هذا ما يمنعش انه راح يعطينا اكثر اريحيه لتحضير مباريات الدوري الجزائري وتحضير دخول المجموعات بقوه في شهر ماي ان شاء الله. ساكرر هذا الكلام، ما راح نقول لك ندخلوا المجموعات وما عاد نقول لك راح نلعبوا من اجل مشاركه مشرفه. الانسان راح يكون عنده كل الصلاحيات لانتداب اللاعبين اللي يحوس عليهم والمدرب اللي نحوس عليه. بعدها يعني راح يكون كلام اخر. اما انا لا اهرب عن مسؤولياتي لما اصرح بكلام يعني يبقى دائما مخزن في العلبه السوداء تاعي، وراح نقول لك بلي سنلعب من اجل ذلك بالظفر بهذا الكاس. عندي وقت وانا منذ تولي يعني اليوم راني على مقربة شهرين من تولي هذا المنصب. اظن بدون شك بديت نفكر في مستقبل اتحاد العاصمه. اظن عندها مجموعه لا باس بها اللي ضيعت الثقه. ils ont perdu la confiance à des moments donnés. اليوم يعني لازم نرجعوا الثقه للاعبين الموجودين ويكون تدعيم نوعي، يعني لان عندنا 4 اجازات افريقيه لا يسمح لنا الجمهور ولا يعني كل المقربين من اتحاد العاصمه بالخطا. اذا كان لديك انتدابات ب10 لاعبين وتخطا في لاعبين شيء مقبول، اما لما يكون عندك 4 لاعبين وتخطا في 2 معناتها عندك خطا في 50% من الانتدابات. وبالتالي لذا احنا ندرس بعقلانيه
وعندنا اللاعبين اللي راهم موجودين اللي راح نجيبوهم راح ندرسوا كاين البلان ا البلان بي سي نورمال. لا وياك تعرف ثقافه المانجمنت هذه دوك اصبحت تتكلم مع لي ماناجير لي زاجون اغريي كي سون اوروب مع وكيل الاعمال تاعو. وكيل الاعمال تاعو عطاني الموافقه 99%. ننتظر يعني قلت له ننتظر انا نهايه هذه المباراه غدوه راح يكون معها اتصال رسمي وربما في الليل. يعني قلتها اذا كان ليست لدينا الامكانيات للعب في 5 جويلية فلا نسمح لانفسنا بان نطمح بالفوز بهذا الكاس. يعني لازم تكون حذري ولكن انا كنت ضد الطريقه ستادير لا مانيير اللي تعاملت بها. يعني ما نقولش الاتحاديه بس سي ان بو فور بس سا سري غراف سي اون بارل دو بريمير ريسبونسابل. Les gens qui sont dans l'administration de la fédération, ils ont très mal traité le dossier. Normalement, donc حنا لعبنا ونفزنا، mais أصلا normalement on doit jouer في بولوغين. معايا ارتكبوا خطأ في طريقة السير هذا البروبليم. دربنا نتعامل معاه بصدق يعني ونعرف يعني عنده إمكانيات مع الأسف الشديد يعني عنده ان افيكتيف كي n'a pas pu gérer parfois يعني ما يقدرش يسير مجموعه حتى في اللاعبين الاحتياطيين او عنده مشكل الى ان بروبليم. لو كوتشينغ سي با دوني نيمبورت كيل انترينور يا دي غران انترينور او موندو يقدر يغلط. حنا عاتبنا عليه افيك دو لا سيمباتي ماشي بقباحه ولكن اليوم دار مجموعه طيبه ودار تغييرات برك علينا والعقوبه ان شاء الله. بيان سور دونك لا كاليفيكاسيون تاع اليوم جو بونس ميريتي. On était concentré de retour le match وين كرينا بوكو دوكازيون. دخلنا في المقابله في الدقيقه الاولى كرينا لي زوكازيون ماركينا في البون مومون وين دو بريمي تو كملناها 2-0 هذيك اللي خلاتنا ندخلوا في الشوط الثاني ونلعبوا باكثر اريحيه. الحمد لله هذه لا كاليفيكاسيون اللي خلاتنا نقضوا الموسم تاعنا. عندنا الوقت ان شاء الله باش نبريباريو لي بول وان شاء الله هذا العام نروحوا بعيد فيها بوركوا با ان شاء الله نجيبوها ان شاء الله. بيان سور دونك rien n'est terminé actuellement في الشامبيونات تاعنا دونك سي بيان دونشيني دي ماتش ماردي سامدي. سي فري تكون شويه لا فاتيغ مي لونفي دو جوي توجور يبقى هو. لي جوار حنايا نخدموا في لي زونترينمون ان شاء الله عندنا الوقت باش نبريباريو 2 جور 3 جور ان شاء الله باش نبريباريو الماتش هذا ان شاء الله نروحوا لتما باش نحققوا نتيجه ايجابيه وبوركوا با ان شاء الله نوليو ب 3 بوان ان شاء الله. بعد بسم الله الرحمن الرحيم نشكر فريق الخصم المقابله اللي دارها بالاضافه الى اللاعبين اللي قاموا بالواجب تاعهم. صح كانت شويه مقابله صعيبه وين كنا في المقابله الاولى وين كنا منهزمين 2-1 ربي وفقنا باش فزنا بنتيجه عريضه خاصه ايضا تاك الوقفه تاع الانصار تاعنا اللي عاونتنا بزاف في المقابله هذه. ونشكر تاك اللاعبين المجهودات اللي قاموا بهم ماغري بالك كان الخصم اليوم شويه ضعيف وهذا راجع للقوه تاع اللاعبين تاعنا وقوه الشخصيه تاع اللاعبين تاعنا اللي خلاتنا نحققوا التاهل وان شاء الله كما يقول لك نهدي الفوز هذا الانصار اتحاد العاصمه والمرحوم عبد الرحمن الله يرحمه ما من الناس اللي ماتوا في كره القدم نعزيهم تانيك. ما يخفالكش مازال لي شونس تاعنا باش نلعبوا الادوار الاولى في البطوله الوطنيه خاصه كاينه مقابله صعيبه اللي ضد المتصدر اللي راح تكون صعبه بالنسبه لنا وما تكون سهله. ان شاء الله حنا نركزوا على الجانب البدني وين نحضروا بيان ونكونوا بيان بريباري المقابله هذه ولما لا نعاودوا ان شاء الله نولوا بنتيجه ايجابيه ان شاء الله. الحمد لله يا ربي ما يغفرك بلي قعدنا هذا الماتش اللي تصوفي به العام وين ما كناش ملاح. الحمد لله يا ربي نشكر الانصار اللي ثاني ساندونا وجاوا بقوه وشغل هذا هو اللي عاود يجيب الهدوء والمصالحه مع الانصار هذاك هو الصح. صح ما نروحوش حنا عواسين قسنطينه ما تجي مازال الشامبيونا مازال كلش بوسيبل حنا نلعبوا الماتش تاعنا نكملوا الشامبيونا لا اوتير ان شاء الله. صح ما يغفرك بلي يسمى دوك اسماء كبير في افريقيا سما لازم شاك عام تلعب فينال دومي فينال ان شاء الله بربي هذا العام ان شاء الله نروحوا لو لوين بوسيبل وهذا هو. وما يغفلكش بلي اليوم المدرب شغل لاعب اللي عندهم لي روبير بزاف في سان جويي واللي لاعبين كونت افريك الحمد لله يا ربي ما خيبناش.